اے کھاد ہے پئی سونا یوریا۔ ادھوں ہے ڈرم، ادھوں ہے میری موٹر چلدی پئی ہے۔ السلام علیکم، کیا حال ہے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ میں ہاں محمد ارشد تے تسی ویندے پیو میرا یوٹیوب چینل جوئیہ منڈا۔ تے اڄ دی ویڈیو بڑی مزیدار ہے پئی۔ اڄ دی ویڈیو شروع کرن توں پہلے جیڑھے جیڑھے ساݙے چینل جوئیہ منڈے تے نویں، جلدی ساݙے چینل سبسکرائب کر لیویں تے وت کرنی اڄ دی مزیدار ویڈیو۔ تسی ویندے پیو سو کہ اڄ میں اپݨے کھوہ تے موجود ہاں، جتھے میری واہی شاہی ہے پئی، اڄ میں اتھے ہاں پیا تے میں اڄ بھراواں مکئی۔ اڄ صبح دی جیڑھی بجلی ہے نا، اے میرے نال ہتھ کیتی کھلی ہے۔ 10 منٹ بجلی کھلوندی ہے تے ادھا گھنٹہ مڑ بجلی نہیں آندی۔ میں اے موٹر بند کر کے مڑ چلا، بند کر مڑ چلا، میری مت وڄی کھلی ہے۔ ہک جگہ تے ٹکدی نہیں پئی، چلو آئی ہے، چلو کھلوتی رہے۔ تے جیڑھی ساݙی جیڑھی کݨک ہے بالکل پک تے تیار ہے، کݨکاں فل پکی ہوئیاں۔ تے میں صبح دا آیا ہویا ہوں، تے ٹائم تقریباً 1:30 ہوندا پیا، تے میں تھوڑی بہت بھوک محسوس ہوندی پئی ہے۔ تے میں مڑ تہانوں پتہ ساݙے اتھے واہی دے نال باغ ہے پیا، اتھے میں ڳیا تے اتھوں اے امرود اتھوں پٹ آیا چھ ست۔ باقی اتھے میں بیٹھک کے رکھ ݙتے تے میں ادھے مڑ ڳیا، ڈرم بند کرݨ کھاد لڳا ہویا، بجلی ڳئی ہے، موٹر بند ہوئی ہے، مڑ ڈرم والا نال بند کرݨا، مڑ او بند کرݨ ڳیا تے ہک میں نال چائی ڳیا، میں راہ کھمساں۔ جے اگر تسی کھاوݨا تے تسی کھا لو جی، بسم اللہ۔ وی آئی پی، فرسٹ کلاس، ماشاءاللہ زبردست۔ تے ویسے وی جیڑھا امرود ہوندا معدے واسطے کافی اچھا تے وی آئی پی تے مفید ہوندا۔ تسی وی امرود لازمی ٹیسٹ کیتے کرو، ماشاءاللہ زبردست ہوندا۔ اے ہݨ تقریباً چوتھی دفعہ بجلی ڳئی ہے تے میں ہݨ موٹر چلائی ہے۔ موٹر چلا تے کجھ کھاد ڈرم لڳا ہویا تے ٹوٹی کھلیندے ہیں۔ اچھا، تے سب نالوں اہم تے ضروری ڳالھ جیڑھی اڄ کل ٻہوں ہی ضروری ڳالھ ہے، تساں ویندے پیو بھائی جیڑھی کݨکاں نے بالکل پک کے ہݨ اس ٹائم تیار ہوئیاں کھلیاں۔ تے اکثر بھائی ہوندے جیڑھے سڑکاں تے ودے ہوندے تے سگریٹ وغیرہ چھکدے ہن یا سگریٹ دا ٹونڈ وغیرہ سٹ چھوڑیندے کݨکاں تے کݨکاں نوں بھا لڳ ویندی ہے۔ یا تیلی وغیرہ سٹیندن تے انہاں اڳوں ساݙی ریکویسٹ ہے کہ پلیز، پلیز، جتنے ݙینہہ کݨکاں کھلیاں تسی ٻہوں زیادہ احتیاط کرݨی ہے، کیونکہ ادھر لکھاں کروڑاں دے حساباں نال ڄٹاں دے اتے خرچے ہوئے ہن۔ تے باقی کھاداں وغیرہ دا تہانوں پتہ ہے کہ کنیاں مہنگیاں ہن، بڑے بڑے خرچے ہوئے ہن۔ تے تسی پلیز اس ڳالھ دا احتیاط کرݨی ہے، ٻہوں ہی ضروری ہے کہ تسی جیڑھے ٹونڈ سگریٹ وغیرہ دے یا تیلی سٹیندے ہو، انہاں توں تسی ٻہوں ہی زیادہ احتیاط کرݨی ہے۔ تے ماشاءاللہ میری جیڑھی اڄ دی مکمل ویڈیو ہے ساری، ماشاءاللہ اڄ میری آپ دی واہی میری گڈی ہوئی، ماشاءاللہ اڄ دی ساری میری ویڈیو جیڑھی او اتھائیں ہے پئی، کیونکہ اڄ میں اتھائیں پاݨی لایا تے اڄ مڑ اتھائیں ودے، اڄ سارے ݙینہہ اتھائیں رہی ہاں، تے اڄ مڑ سارے ݙینہہ دی میں اتھے ویڈیو اتھائیں ریکارڈ کیتی ہے۔ تے اس ڳالھ وچ تہانوں پتہ ہی لڳ ویسی کہ میرے کھوہ تے کیڑھی کیڑھی فصل گڈی ہوئی۔ تے اڄ میں جیڑھی میری مکی گڈی ہوئی ہے، تے اڄ میں اپݨی مکی نوں پاݨی لائی ودا ہوں۔ تے اس وجہ جیڑھی میری اڄ دی ویڈیو آئی، او ساری اتھائیں میری مکی دے وچ بݨی۔ تے اے میری موٹر ہے پئی ہے، موٹر کھلی ہے، جیڑھ میں بور چلائی ودا ہے، میرے بور ہے پئی۔ تے میں جیڑھے آپ دے اوگے بندے سی کہ میں کھاد ݙیندا کھلوتا، اے ڈرم وچ کھاد ہے پئی۔ سونا یوریا دی کھاد ݙیندا کھلوتا، 3 وگھیاں نوں ہک بوری، ادھوں اے ٹوٹی نال اے چلدی پئی۔ اے کھاد ہے پئی سونا یوریا، ادھوں اے ڈرم، ادھوں اے میری موٹر چلدی پئی ہے۔ تے ادھوں میری مکئی ہے پئی ساری۔ تے اتھائیں کرینے اڄ آلی ویڈیو دا اینڈ۔ امید ہے تہانوں ساݙی ویڈیو پسند آئی ہوسی۔ اگر ویڈیو پسند آئی، ساݙے چینل ضرور سبسکرائب کریسو۔ تے مزید دیہات دی ویڈیو، سرائیکی ویڈیو ویکھݨ واسطے ساݙے چینل جوئیہ منڈے سبسکرائب کرو۔ پھر ملسوں انشاءاللہ نویں ویڈیو نال۔ تب تک کے لیے اللہ حافظ۔